صالح جو فائل هميشه هميشه جي لاء بند ڪري ڇڏ. هاڻي ان جي خلاف ڪا به ڪارروائي نه ٿيڻ گهرجي. ادا غلام رسول کي خوني ڪوٽ جي آس پاس گهمندي ڏسي چوڪيدار هن کي جاسوس سمجهي اندر وٺي ويا ۽ اتي هن بابا کي ڏٺو. بابا کي ڏسي هي رڙيون ڪرڻ لڳو، بابا بابا چوڻ لڳو. اهو ڏسي ڪري ان ڪوٽ جي چوڪيدارن ان خوف ۾ ان جي زبان ڪٽي ڇڏي ته وڃي ڪنهن کي ٻڌائي نه ڇڏي. خوني ڪوٽ تي هٿياربند ڪيترا آهن، ڪيترا اندر قيدي آهن، اها پوري معلومات وٺ پهرين ۽ ٻي ڳالهه ته حملي ڪرڻ جي لاء صحيح وقت ڪهڙو ٿي سگهي ٿو؟ سردار سائين انهي جي ڪا به ضرورت ناهي، ڇو ته خوني ڪوٽ جو رکوالو جيڪو آهي ڏاڏو، سو اسان جو يار آ، اسان کي ان کان سڀ معلومات ملندي. آخر ٿيو ڇا آهي؟ مون کي به ته ڪا خبر پوي. ٻئي ڀاء ڀيڻ هڪ ٻئي کي طعنا ڏيڻ شروع ٿي ويا آهيو. مان ڪجهه به ڪونه ٿو چوان امان، پر تون پنهنجي لاڏلي کان پڇ ته خريدار جي بهاني ڪنهن سان ملڻ وئي هئي؟ چانڊوڪي، هي ڀاء ڇا چئي ويو؟ ڇا اها ڳالهه سچ آ؟ ڪنهن سان ملڻ وئي هئي؟